زىمىستان تورى 3 يىللىق توختام بىلەن شەرقىي تۈركىستانغا ئوقۇتقۇچى بولۇپ بارغان بىر قىسىم خىتايلارنى زىيارەت قىلدى. ئۇچۇرغا قارىغاندا، 2018-يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستاندىكى بىر باشلانغۇچ مەكتەپتە ئىشلەۋاتقان خىتاي ئوقۇتقۇچى خىتاي ئوقۇتقۇچىلىرى مەكتەپكە كەلگەندىن كېيىن ئۇيغۇر ئوقۇتقۇچىلارنىڭ ئىشتىن بوشىتىلغانلىقىنى، ئۇيغۇر بالىلارنىڭ كۆپىنچىسىنىڭ ئائىلىسىدىكىلەر بىلەن سۆزلەشكەندە ئانا تىلىنى راۋان سۆزلەشتە قىينىلىدىغانلىقىنى ئېيتتى. ئۇ بالىلارنىڭ مەكتەپتە يېتىپ قوپۇشى ۋە خىتاي تىلى ۋە مەدەنىيىتىنىڭ تەسىرىدە چېكىنىش ئىمكانىيىتى بولمىغان بىر تەسىرگە ئۇچرىغانلىقىنى ئېيتتى. ئۇ مۇنداق دېدى: بىزنىڭ ۋەزىپىمىز ئۇلارنى ياخشى تەربىيەلەش ئەمەس، بەلكى چوڭ بولغاندا ھۆكۈمەتكە قارشى چىقمايدىغان شەخسلەرنى يېتىشتۈرۈش. ھەر كۈنى ئۇلارنىڭ مېڭىسىنى يۇيۇپ، شى جىنپىڭ ئىدېئولوگىيىسى ۋە كوممۇنىست پارتىيە تەلىماتى يادلىتىلىدۇ. خىتاي ئوقۇتقۇچىسىنىڭ چۈشەندۈرۈشىچە، بالىلارنىڭ ئاتا-ئانىلىرىنىڭ بەزىلىرى لاگېرلاردا بولۇپ، بەزىلىرى ئۇ يەردە قازا قىلغان. ناھايىتى ئاز ساندىكى كىشىلەر لاگېردىن قويۇپ بېرىلگەن، ئەمما ئاتالمىش ئىشقا ئورۇنلاشتۇرۇش نامىدا زاۋۇتلارغا ئېلىپ كېتىلگەن بولۇپ، ئاندا-ساندا بالىلىرىنى كۆرگىلى كېلىدۇ. ئەنگلىيە پارلامېنتىنىڭ كونسېرۋاتىپلار پارتىيە ئەزاسى ھېنرى سمىت يەكشەنبە كۈنى ئېلان قىلغان باياناتىدا، ئەنگلىيە پارلامېنت ئەزالىرى شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى ئۈستىدىن باشلانغان تەكشۈرۈشلەرنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ ئەنگلىيەدىن چىقىدىغان كراۋلى خەۋەرلىرى 24 قانىلىدا ئېلان قىلغان مەزكۇر باياناتىدا، خىتاينىڭ ئۇيغۇر رايونىدىكى ئۇيغۇرلار ۋە باشقا ئېتنىك گۇرۇپپىلارغا قاراتقان باستۇرۇشلىرىدىنمۇ مۇھىمراق بىرەر تېما يوقلۇقىنى ئېيتتى. ئۇ مۇنداق دېدى: بۇ ئاز سانلىقلار خىتاي كوممۇنىستىك دىكتاتورلىرى تەرىپىدىن كەڭ كۆلەملىك تۇتقۇن قىلىندى. شەرقىي تۈركىستاندىن چىقىۋاتقان رەسىملەرگە قارىغىنىمىزدا، بۇلارنى دەرھال ناتسىستلار سادىر قىلغان جىنايەتلەرگە سېلىشتۇرماي تۇرالمايمىز. ئۇ يەنە ئەنگلىيە ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتىنىڭ ئەزاسى بولۇش سۈپىتىدە، خىتاي كوممۇنىست پارتىيەسىنىڭ شەرقىي تۈركىستاندىكى جىنايەتلەردە مەسئۇلى بار خادىملارنى كېيىنكى نۆۋەتلىك جازا تەدبىرلىرى ئىچىگە كىرگۈزۈشنى قوللايدىغانلىقىنى ئېيتتى. 16-سېنتەبىر ئەنگلىيە پارلامېنتى ئاۋام پالاتاسىنىڭ تاشقى ئىشلار كومىتېتى خىتاينىڭ ئۇيغۇر دىيارىدىكى جازا لاگېرلىرىنى تەكشۈرۈشنى قارار قىلغانىدى. گېرمانىيەنىڭ ديۇسبۇرگدا ياشايدىغان ئاياللار 20-سېنتەبىر شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئىنفورماتسىيون مەركىزىدە جەم بولۇپ، ئىلىم سۆھبىتى ئۆتكۈزدى. خانىملارغا تۇنجى مەدرىس دارۇل ئەرقام تېمىسىدا ناھايىتى ئەھمىيەتلىك بىر لېكسىيە ئورۇنلاشتۇرۇلدى. پائالىيەتكە قاتناشقان ئايشە ۋە بەتۇل خانىملار مەزكۇر جەمئىيەتنىڭ قىلىپ كېلىۋاتقان ئەھمىيەتلىك ئىشلىرىنى ئەسلەپ ئۆتتى ۋە قېرىنداشلار ئۈچۈن دۇئا قىلىش ۋە يېتىم بالىلارغا ياردەم بېرىشنىڭ ئەھمىيىتىنى تەكىتلىدى. ئۇلار شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئىنفورماتسىيون مەركىزىنىڭ ئۇلارغا بۇ پۇرسەتنى بەرگەنلىكىنى بىلدۈرۈپ، بىزگە بىلىم يولىدا ئورۇن بەرگەن جەمئىيەت رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىگە ناھايىتى مىننەتدارمىز، دېدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ۋاتىكاندىن ئېپىسكوپ تەيىنلەش توغرىسىدا خىتاي بىلەن تۈزگەن شەرتنامىنى يېڭىلماسلىقنى تەلەپ قىلدى. ۋاتىكان بىلەن خىتاي ئوتتۇرىسىدا 2018-يىلى ئىمزالانغان كېلىشىمنىڭ مۇددىتى بۇ يىل ئۆكتەبىردە توشىدۇ. ئەمما ۋاتىكان بۇ كېلىشىمنى ئۇزارتىشنى خالايدىغانلىقىنى ئېلان قىلدى. پومپېئو ئەگەر ۋاتىكاننىڭ شەرتنامىنى ئۇزارتسا، ئۆزىنىڭ ئەخلاقىي نوپۇزىغا زىيان سالىدىغانلىقىنى ئېيتتى. پومپېئو رەسمىي تىۋىتتېر ھېسابىدا مۇنداق دېدى: ۋاتىكان 2 يىل ئىلگىرى خىتاي كومپارتىيىسى بىلەن خىتاي كاتولىكلىرىغا ياردەم قىلىشنى ئۈمىد قىلىپ كېلىشىم ھاسىل قىلدى. ئەمما خىتاي كومپارتىيىسىنىڭ ئېتىقادچىلارغا قارىتىلغان پاراكەندىچىلىكى تېخىمۇ ناچار سەۋىيەگە يەتتى. ئاقسارايدا زەھەرلىك خەت ئالاقىزادىلىك پەيدا قىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ نامىغا كانادادىن ئاقسارايغا ئەۋەتىلگەن ۋە ئىچىگە ئەجەللىك زەھەرلىك ماددا رىسىن قوشۇلغان خەت قولغا چۈشۈرۈلدى. فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى ۋە پىرېزىدېنتنى قوغداش مەسئۇل ئىستىخبارات ئەترىتى بۇ خەتنى تەكشۈرۈشنى باشلىغانلىقىنى ۋە ئىككى خىل سىناقنىڭ نەتىجىسىدە تەركىبىدە زەھەرلىك ماددا رىسىن بارلىقى ئىسپاتلانغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى بۇ توغرۇلۇق ئامېرىكا تاراتقۇلىرىغا يازما بايانات ئېلان قىلىپ، بىز ئىستىخبارات ۋە ئامېرىكا پوچتىخانا مۇلازىمىتىنىڭ ئىشتىراك قىلىشى بىلەن قولغا چۈشۈرۈلگەن خەت ئۈستىدە بىرلەشمە تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتىمىز. ھازىر ئاممىۋى بىخەتەرلىككە تەھدىت سالىدىغان بىر ئەھۋال يوق، دېدى.